بسم اللہ الرحمن الرحیم۔ چار قابل عبرت عورتاں۔ واحلہ، اے حضرت لوط علیہ السلام دی بیوی ہئی۔ اینکوں ہک نبی برحق دی زوجیت دا شرف حاصل تھیا۔ کئی سال اللہ دے نبی دی صحبت نال سرفراز رہی، مگر ایندی بدنصیبی قابل عبرت ہے، اینکوں ایمان نصیب نہیں تھیا، بلکہ حضرت نوح علیہ السلام دی دشمنی، توہین، بے ادبی دے سبب کنوں بے ایمان تھی تے مر ڳئی ہے، جہنم داخل۔ اے ہمیشہ وی قوم وچ جھوٹا پروپیگنڈا کریندی رہندی ہئی، نوح علیہ السلام مجنون اور پاڳل ہے، ایندی ڳالھ نہ منائے۔ ݙوجھی عورت ہے وائلہ، اے حضرت لوط علیہ السلام دی بیوی ہے۔ اے وی اللہ دے ہک جلیل القدر نبی دی زوجیت صحبت نال کئی سال سرفراز رہی ہے، مگر ایندے سر تے بدنصیب دا اینجھا شیطان سوار ہا، سچے دل دے نال کݙہیں ایمان نہیں آندا، بلکہ عمر بھر منافقہ رہی ہے، اپݨے نفاق کوں چھپیندی رہی ہے۔ جب قوم لوط تے عذاب آئے، پتھریں دی بارش تھیوݨ لڳی ہے۔ اس وقت حضرت لوط علیہ السلام اپݨے گھر والے مومنیں کوں نال گھن تے وستی کنے ٻاہر چلے ڳئے ہن۔ وائلہ وی آپ دے نال ہئی۔ آپ نے فرما ݙتا، کوئی شخص وستی طرف نہ ݙیکھے، ورنہ او وی عذاب وچ مبتلا تھی ویسی۔ چنانچہ آپ دے نال والے جو کہیں نے وی وستی طرف نہیں ݙٹھا، سب عذاب کنے محفوظ رہن۔ لیکن وائلہ چونکہ منافق ہئی، اوں لوط علیہ السلام دے فرمان کوں ٹھکرا تے وستی طرف ݙیکھ گھدے۔ شہر کوں الٹ پلٹ تھیندا ݙیکھ تے چلاوݨ لڳی۔ تے یا قوما، ہائے رے میݙی قوم! اے زبان تے نکلݨ دے نال اچانک عذاب دا ہک پتھر اینکوں لڳے، اے اتھائیں ہلاک تھی تے جہنم رسید تھی۔ آسیہ، آسیہ بنت مزاحم رضی اللہ تعالیٰ عنہا، اے فرعون دی بیوی ہے۔ فرعون تے حضرت موسیٰ علیہ السلام دا بدترین دشمن ہا، لیکن حضرت آسیہ نے جب جادوگراں کوں حضرت موسیٰ علیہ السلام دے مقابلے وچ مغلوب تھیندا ݙیکھ گھدے، تے فوراً اوندے دل وچ ایمان دا نور چمک اٹھے، او ایمان گھن آئی ہے۔ جب فرعون کوں پتہ لڳا تو اس ظالم نے تے وݙے وݙے عذاب ݙتے، ٻہوں زیادہ مار کٹ کر تے چومیخا کر ݙتے، یعنی چار میخاں گاڑ آسیہ رضی اللہ تعالیٰ عنہا دے چارے ہتھیں پیریں تے لوہے دا میخاں ٹھکوا تے چاروں میخاں ایویں جکڑ ݙتس جو ہل چل وی نہ سڳدی ہئی۔ بھاری پتھر سینے تے رکھ تے دھپ دی تپش سٹ ݙتے، داݨہ پاݨی بند۔ لیکن ایں مصائب شدائد دے باوجود او اپݨے ایمان تے قائم رہی ہے۔ فرعون دے کفر کن اللہ دی پناہ اور جنت دی دعا منگدی رہی ہے۔ ایں حالت دا خاتمہ بالخیر ہو ڳئے اور او جنت داخل تھی ڳئی۔ ابن کیسان دا قول ہے، زندہ ہی اٹھا جنت پہنچا ݙتی ڳئی۔ چوتھی عورت مریم بنت عمران رضی اللہ تعالیٰ عنہا، اے حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ ہے، کیونکہ عیسیٰ علیہ السلام اوندے شکم کنے بغیر پیو دے پیدا تھئن، ایں واسطے اوندی قوم نے طعن بدگوئی دے نال اینکوں وݙے وݙے ایذائیں پہنچائے۔ مگر اے صابر رہ تے اتنے وݙے وݙے مراتب درجات سرفراز تھئی ہے۔ خداوند قدوس نے قرآن مجید ایندی مدح اور ثنا دا بار بار خالق کائنات نے خطبہ ݙتے۔ چار عورتیں دے بارے قرآن مجید نے سورۃ تحریم وچ فرمائے، جیندا ترجمہ اے۔ اللہ تعالیٰ کافریں دی مثال ݙیندے، جیویں نوح علیہ السلام دی عورت واحلہ، لوط علیہ السلام دی عورت وائلہ، اے ݙوہیں اساݙے مقرب وݙے مقرب بندے دے نکاح وچ ہئی۔ پر انہیں ݙونہائیں نال دغا کیتے، تو ݙوہیں پیغمبر انہیں عورتیں دے کجھ نہ کم نہ آئے۔ ݙوہیں عورتیں دے بارے چ اللہ دا فرمان ہو ڳئے، تساں ݙوہیں جہنمی عورتیں دے نال جہنم داخل تھی ونڄو۔ اور اللہ تعالیٰ مسلمان دی مثال بیان فرمیندے، جیویں فرعون دی بیوی آسیہ جب اوں عرض کیتے، میݙا رب، میݙے واسطے اپݨے کول جنت دے گھر بݨا اور میکوں فرعون دے کم کن نجات ݙے اور میکوں ظالم لوکاں کن نجات بخش۔ عمران دی بیٹی مریم جے اپݨی پارسائی دی حفاظت کیتی ہے تے اساں ایندے وچ اپݨی طرف روح پھوکی ہے اور اوں نے اپݨے رب دی ڳالھیں تے اوندی کتاب دی تصدیق کیتی ہے اور فرمانبردار نال وچ تھئی ہے۔ درس ہدایت اے ہے، واحلہ اور وائلہ ݙوہیں نبی دیاں بیویاں تھی تے کفر نفاق گرفتار تھی جہنم رسید ہوئن۔ فرعون جیہے کافر دی بیوی آسیہ ایمان کامل طور پا تے جنت داخل ہو ڳئی ہے اور حضرت آسیہ حق ظاہر ہو ونڄݨ دے بعد اس طرح ایمان گھن آندی ہے جو فرعون دے گھر دے سب آرام راحت ٹھکرا ݙتس، بے پناہ تکلیف ایذا دے باوجود اپݨے ایمان تے قائم دائم رہی ہے۔ یقیناً اے ڳالھیں قابل عبرت ہن۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ دین اسلام دے پابند۔ آمین۔